Weysî Şêx Derman ji bo çavên Zavay Emîr ji bo çavên Babê Zava çavên Mamê Zava Derwêş Mehdî gelek spas. Her xweşka te zor ji ber dava Leyla va Leyla her şev li mala baba Mamîra tê Leyla xweşka te zor ji ber dava Leyla va Leyla her şev li mala baba Mamîra tê Leyla xelkê te dixwazin Teha jî pîr heba alem tê te dixwazin Teha jî pîra heba Pîr salim Silav û rêz ji bo babê zava û dayika zava Ebû Delal Ebû Lînda Pîr Salimê Delal ji bo Şewket Xelîl ji bo heval ji bo Selman ji bo hemû mêvan û dawetiya her kesekî li vê rê amade ji bo çavên Tariq Şêxanî bi navê Pîr Salim silav û rêz û hurmet gelek spas. Dara merkebe Leyla ve Leyla Leyla kul dara biye Mamira de Leyla Bejna tej dara merkebe Leyla ve Leyla la kul dara biye Mamira de Leyla Şebeke başma da leyba mevani zeriye Şebeke başma da lüzbe mevani zeriye Leyla cennetini Leyla ve Leyla وحسيكي سبيتيني ليلى وليلى ليلى جننتيني ليلى عيني ليلى وحسيكي سبيتيني ليلى وليلى ومن دارت عينيكي للموت وصلتيني من دارت عينيكي للحلب وصلتيني. Yar yaman, yar yaman, yar yar yaman Emina. بلي نبي كيكي اسكندر ميبانش بلجيكا جبو خانم اخو جمبرا اخو القرقو فندي جبو هم ميبانو دوري سلامو الريس جلس بقى. Ji ermen lê gidî lê gidî. Lev sor bûne gerden zer lê gidî lê gidî. Gidî qîzek ji ermen lê gidî lê gidî. Lev sor bûne gerden zer lê gidî lê gidî. Me got xwezî diya me ba lê gidî lê gidî. Esma me pepûk û reben lê gidî lê gidî hola. Mehdî ji bo xedra kîja xwe Liyana Liyana dayika Liyana Elin Zara hemû birayên xwe silav û rêz gelek spas. كراس عن احتمالي ليه لقدي لقدي بقو يوم با لقدي لقدي اسمحكم ما بيجي صاري لقدي لقدي ارمقو خزيت يوم با لقدي لقدي ازقرتي ما بيجي صاري وي. بقدري بابي خوكو وسري ربي خوكو درگه خوش بروگو سري من الباقلا خوكو از غشي من نزاره غشي من نزاره بدريا بتونك وعدي بهوار خدي وازكوي. برفا سری جوگی دلاتش قامش لوگی سینگ برفا سری جوگی دستی خود دستی مدام همی هم دو بروینی دشین باجاری دهوکی اگر دبارم نبو دستی خود دستی ملی همی هم دو بروینی دشین اشوای دهوکی وی. زكو زكيا روقي ما غيميا راموسا كبدمن دوري شعبي صوفيا راموسا كبدمن دوري شعبي تمربانا أورقبانا جامع جامع مبدقة أسكتين دليم يشيا زكيا وي. Goga şidi canamın. Rebena gulagi di ve canamın. Rebena dosam jidi canamın. Bena ginga jidi canamın. Bena dosam jidi dev cani cani. Cani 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 dev canamın. Sureş rahmusani ve canam. Rahmel babe cirani ve canam. Küçük şahan div dilani. Arang var cani dev cani cani. İsa Mami Zaveş Bukhadra Kurri Khubabbi Mabi Rezu Silav Ebnabi İsa Mami Zaveş Bukhadra Kurri Khubabbi Penciro دیگه دیاری گلک سپاس هر صاحبه يلا اسكندر ايش بخدرة خيري حمي وسلمان وعادل حمي وكيكي خانم سلام الرئيس هر صاحبه گلک سپاس. أي مديت البرد ويرو جانا منها مديت البرد ويرو جانا من الغلام شوقان فرقي ورجانا أرضا من قلبي قهير وجانا من قلبي قهير وجانا من قلبي قهير دو دو جاني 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 دو جانا وصور شرع مصاني ويكنا رحم البابي جيراني ورجانا كچك شاني ديلاني ورجانا من بلا بابي ماهر ورا دي منو ابو ماهر. ايوه بدي ابن يجي شوكت خليل حمي تليفونك اشلاي حكمة خليل حمي العردي ولاد اجي شيخاني پیروز بهیه بکو زاوا دیگه اجبو چوین بابی امیر دایی که امیر داود من پیروز دیگه اجبو بابی لاوی اجبو بنمالا درویش رشو شلع قلع چوین پیر سالم حکمت خلیل حمی سلام و ریز اجبو همه میوانو داودیا چوین بابی کرم سلام و ریز گلش سپاس. ريز سلافين عيسى مش بكري خو خدي دا هنا ابو مهر شف تحية من اسكندر إلى أبو حامي إلى أبو زكي وإلى غانم إلى هذا الرجال الطيب إلى هذا الرجال الطيب أكون مسيحي أبو لويس أبو لويس حبيبي حبيبي على راسي. يلا دليش وغز كبار ليل تحني لكن محتارة واي واي لفت الكارة ليل تيجي لعندي بزيارة واي واي ليل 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 ليل. ايه. ها ها. ورني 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 دي ورني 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 دي ورني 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 لاني اسمار. هو الهرمنسية، هو الهرمنسية، هو الشخصية باتية، هو الشخصية باتية. ممنون، شكرا. ورني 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 لاني اسمار. ورني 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 اسمار بقوري نادم ورندي لاني اسمار. اسمار بقوري نادم دي ورني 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 اسمار بقوري نادم ورندي لاني اسمار. أو ها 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 ها. ولزينا عود الحور وجنة بعد الرفيعة، والعين عين الغزالة والحلوان تشريعة، عين عين الغزالة حلوان تشريعة. بد بد بد. أوه. حي هو. طولها معجبني يقعودها مرضيني، وتريد من مشابك مقدار لها وترميني، وتريد مني معارك مقدار لها بد بد بد. ويلي هو هو. يلا أوه. عبد ابو جوان. الله يسلمك ويخليك جادك تسعني شلونك، الله يسلمك ويخليك جادك تسعني شلونك، والمو ناقصني بهالدنيا الله نظرة من عيونك، مو ناقصني بهالدنيا مو ناقصني يا امير الله نظرة من عيونك. هاور ور هاور ور هاور ور ور كزيزر. أوه أوه. دخيل الفصل طولي ودخيلك يا حلاتك، السنطولي جودي خيلك يا حلاتك. دخيل الفصل طولك دخيلك يا حلاتك. دوارت كل الدنيا والله ما ببقلاتك. دوارت كل الدنيا والله ما ببقلاتك. ورور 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 ورور. ايوه طولها معجبني يقعودها مرضيني. طولها معجبني عودها مرضيني. تريد مني مشابك مقدار لها وترميني. تريد مني مشابك مقدار لها وترميني. طيري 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 يا نعنوعي صغيري. حبيتوكي من قلبي رحتي حبيتي غيري. حبيتوكي من قلبي كرهتي حبيتي غيري. قطع عبود ابو جوان باجو جمال جمال. دخيل الطول الفارع ويا الله يا حلاتك. دخيل الطول الفارع يا الله يا حلاتك. دوارت كل الدبجة والله ما بحلاتك. ها امير ها تحية والف تحية لعيون امير للخطار. الف هلا بيهم. وغانم خطاري من حسن من عيون حسن. شكرا لصاحب التحية عمر سليمان طارق شيخاني حبيبي. يو احلى بلويس. تحية من عيون ابو امير الى عيون العريس. العريس والحضور جميع الحضور جميع الدول. ابو لويس بسمام كل الحضور. آل حامي آل حامي إلى خوال الحامي إلى أبو ماهر إلى طارق شيخاني. شكرا لصاحب التحية وهلا والله. روح هي هي. غيدة غيدة غيدة. تحية والف تحية لعيون امير وابو امير وابو ليندا وال حمزو من ابراهيم خليل الحامي كل الضيوف وعمر سليمان. شكرا لصاحب التحية وهلا والله. تحية 100 محروقة من عيون درويش الى العريس امير الى امير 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 للصبح يا امير وجميع الحضور. تحية من ابو غيث الى عيون امير وابو امير. شكرا لصاحب التحية. تحية من حيدر خليل الحامي الى الحمزو الى الحامي الى امير وابو امير وعمام امير وخطار امير. تحية من وزير الى ابو امير الى امير عم امير درويش مهدي. شكرا لصاحب التحية. اوه طيري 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 الى عيون امير من صياغة بابيلو طائفة الصابيه امنداويه. شكرا لصاحب التحية. تحية من واوي الى ابو لاوي الى درويش شوكة خليل الحامي وآل حمزو آل حامي. شكرا لصاحب التحية وهلا والله. الف تحية للدكتور قاسم. يلا روح صاحب المداين وعلى راسي ابو امير حبيبي بيها. طيري طيري طيري. اليوم عيرس امير يا عمام وهرجوله، يوم عيرس امير. تحية من امير، 100 يورو محروقة. جميع الضيوف، جميع الحاضرين، لعيون عن غانم، عصام، خالد، اياد، حسن، درويش، بيت عمو طارق، شلع قلق، مهدي، عمتو هيفاء، جميع الحاضرين، لعيون شيرو شيرو شيرو. سام سام سمورة وي وي أمورة سام سام. ايه لعيون ابو لويس من عين كاوا، لعيون بسمام وعلى راسي بسمام من اربيل، ولعيون اربيل ومن عمر سليمان الى اهالي اربيل جميعا. لعيون هيرش، ابو هيرش، عائلة الكريمة، جميع الحضور والخطار. سام سام سمورة وي وي اموره. احلى العريس، احلى العريس امير، امير، احلى امير وابو امير وابو امير وجد امير، شيخ زاهد وامير حبيبي. شكرا لصاحب التحية. يلا روح. سام سام سمو وي وي اموره، سام سام سموره وي وي اموره. تحية الى درويش، الى فراس بابي بلند، والى جميع الحضور، آل حامي وابو امير وكل الحاضرين والعريس والعروس. شكرا من ابو ليندار، تحية لك. الى خليل تاباي، الى اوسي، الى تحسين. تحية من فراس الى العريس والعروسه، ابو امير، ابو العروسة، ابو كرم الورد، جميع الحضور، بيت خالد الحمزو. شكرا صاحب التحية. يلا روح. ابو الف تحية الى ابو كلش، عبود عبود، ابو كلش، ابو كلش، خليل ابو كلش، عازم، خال بشير، خال بشير، ويلات خال بشير، كل الحضور، ابو لويس الغالي تحية. يلا روح. تحية خاصة الى شيرزاد بارو. يلا روح. وردة وردة على قطن تعالي، دردة اشوفك باللوحة الشمالي. وردة وردة على قطن تعالي، دردة اشوفك باللوحة الشمالي. تحية خاصة إلى أبو قايس. يلا. تحية خاصة من فراس إلى أبو دلال. أبو دلال وينك؟ يلا روح. وردة وردة على قطن تعالي، دردة اشوفك باللوحة الشمال. وردة وردة على قطن تعالي، دردة اشوفك باللوحة الشمالي. كريف العروس ابو خلف، لعيون العريس امنية، وأبو أمين وأهل العريس. تحية خاصة إلى مشجعين برشلونة ومشجعين بايرن ميونخ. شكرا. تحية عادل حامي في بلجيكا وابو امير. شكرا حبيبي. جينا تقطع ازرعت اي جينا تقطع ازرعت. تحية لمدريد. جينا تقطع ازرعت بشي وخيار ساطي واحد ناخر حلف النهار. جينا تقطع ازرعت بشي وخيار ساطي واحد ناخر حلف النهار. تنطر لما شفت الايثار من ابو غايد الى عيون ابو امير وال حمزو، ومن ابو غايد الى ال حمزو. شكرا لصاحب التحية وعلى راسي اسبل. شكرا. وقت العشاء يا شباب.